السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم إن شاء الله راح نسوي تحدي اللي هو تحدي البالونة المتفجرة. عندنا ثلاث عقابات. طبعا الأخ عمر نفخها زيادة، التصوير هسه صار حلو لأنه غيرنا المكان، فراح تنفجر بسرعة، يعني واحدة، اثنين، ثلاثة، يمكن كم محاولة، بس لا تطلع لي ثلاث مرات من أول واحدة، لأنه هيات النرد هذا إذا طلع برقم 3 يعني أسوي ثلاث مرات أضغط هذا. المهم خليكم ويانا. عمر مرقم من فلسطين، تحدي البالونة المتفجره، طبعا شكلها راح تنفجر بسرعه. طبعا احنا عدنا المقطع لانه كنا نصور في مكان ما بيضوى زين، حطينا طحين داخل، فاذا انفجرت يعني راح يتطحن المقاب. طبعا اكو ثلاث عقابات هسه راح تشوفوهم. العقاب الاول او الشغلة الاولى هي راح تنفجر بوجهه، راح يطلع بوجهه طحين. طلع لي اثنين. طبعا عمر خايف. طبعا حرامات، يعني شو اسوي؟ عمر سوى ايضا ثلاث مرات، دخلها ثلاث مرات، بس الكاميرا ما صورت لانه ما اعرف، طلع لي وراها ثلاثه، لازم تبعد، فهسه ممكن تنفجر علي. شو؟ واحد، ثلاثة، لا، اثنين، ثلاثة. تفضل يا حبيبي، وعشاء هني وان شاء الله كل المتعة والونسه. السلام عليكم. هلا فلسطين. طلع لك؟ شوف، يلا يا حبيبي فجر فجر امك. طبعا الاجواء حلوه، يلا. دين. اوه ما يصير. يا الله، اثنين، يلا. المهم اني اعرف لازم افكر. يا لهوي، تعال يا حبيبي. لا لا، واحد، لا، يلا. هاي شكلها يعني انه راح تنفجر قريب، دلالة على الانفجار اللي راح يصير هسه. تقدر تدورها، تلعب فيها، تفكر وبعدين. ايوه. عليك. طبعا هاي الطريقة انا شفت واحد YouTuber صديقي مسويها، طلع لي اثنين. لا، اختار هذه، هاي زينة، okay. اي، لازم تقرب عليها. يلا. اثنين، خلاص خلصت. يلا افجر، الهواء في اتجاهها، يعني راح تروح عليك. يا حبيبي، شوف شكلها هاي عيلة. شو هذا؟ شو رايك؟ لعبة حلوة والله، مع انها مال صغار بس حلوة. يا الله. عشان فيها شو اسمه؟ طحين والصوت كمان، لا تنسى الصوت اللي راح يخرعك. راحت راحت راحت. اسرع، يلا فرعاني. يا الله، هسه الناس بال park كلهم يلتزمون، على بالهم سوينا انفجار. اوه، داعش. الله أعلم. نعيمة. الله ينعم عليك. طبعا راح اقعد هنا على مود يصير علي الطحين مثل ما عمر كذا يصير عليه الطحين. هنا نغير. بسم الله. بس زين ماكو طحين هواي طلع عليك. صارت بهذا التحدي، خلينا نسويها مرة لو حتى. التحدي الثاني اللي يفجرها وتنفجر عليه ياكل ثلاث حبات بين بوزر ويحاول يعرف شنو الطعم اللي اكله، واكو dead fish، حليب فاسد. يلا، اعتقد احنا هسه جاهزين نسوي النرد. تحية لفلسطين. تعال فلسطين، ثلاث، تعال فلسطين. شو هذا؟ How deep is one? Yeah. يا حبيبي. لا. ثلاثة. والعراق. العراق ثلاثة. يا حبيبي، ما اعرف، تخرع هاي اللعبة يعني. حتى واحد فلسطين، شو اللي صار؟ تسوي فينا مقلب هاي النفاخة، تسوي فينا مقلب. لا اله الا الله. طلع لك واحد، يلا. دوري، يلا دوري. يلا اثنيناتنا راح نجرب البيت بوزل. يلا حنجرب اثنيناتنا البيت بوزل. يلا راح نجرب ثلاثة على مودكم، وانا راح اجرب ثلاثة، وبعدين لازم نعرف شنو الطعم. زين، جرب وانا حجرب كمان. هذه taste testing، جبن باستا. Yeah. هذا طعم توت صح؟ الازرق. toothpaste. وال toothpaste، ايوه. بس زاكي طعم ال toothpaste. tutti frutti يعني. طيب. زاكي. زاكي. طيب يلا، ثالث واحدة على مودكم. اوعك تطلع لك الزيت. ها صدق لازم تغمض، خليها غمض. طلعت لي هاي البيض coconut، coconut يا حبيبي. طيب. لا، عشان ال subscribers راح اكلها. عشان شايفين كيف يحبكم، سووا له like. ضحك عليك. صار كانت dead fish، dead fish هي اسوء شيء، اكثر شيء ما ادري شلون يعني، ادري كلش ما طيب. Taste it. هاي زي ما طلعت لي اول واحد. لازم تسوي هيك. واحدة كمان، واحدة كمان، ثلاث مرات طلعت واحدة. Yes. مظبوط. واحدة، يلا خش. اثنين. فجرها، اتذكر في عقاب ها. يلا العب. ثلاثة. يلا عقاب اختي. يا حبيبي، هذه لازمها ذكاء، ذكاء خارق زي وانا المرتين فجرت على اساس اني ذكي. انت عمر ذكي. عمر ذكي بدون لا ذكاء. واحد. قاعد. يلا. واحد. تفضل. اثنين. كده راح تنفجر يعني برضه. ثلاثة، 3 3. لا. هاي 3. يا لهوي، كمان انفجرت. هاي 3 ولا 3؟ كان دوري ولا مش عارفين شو نسوي، انفجروا مرتين، شو نسوي؟ طبعا هالمرة ترسناها كلها طحين، سوينا رابع واحدة، واللي راح يفجرها له عقاب وبنفس الوقت راح يتطحن. ثلاث. واحد. اثنين. حتى الشغلة بدأت شوية صار تخوف. يلا أنا راح أسوي العقاب. العقاب انه ينشب الماء على راس الشخص، فخلينا قلنا انه انتم تحبون العقابات، تحبون يعني اتاذى واتبلل واموت من هالشغلات. يلا خلص. ان شاء الله بعد كمان على الكاميرا يوعد. عقاب حلو. ال like وال subscribe والتعليق، اكتبوا لنا جو. الله القادم احلى واكثر واجمل وكل هذا الحكي. شنو بعد؟ سلم عليكم. تحية لفلسطين. تحية فلسطين، ميت على فلسطين، كلنا نحب فلسطين اكيد، وسوريا والعراق، وان شاء الله الله يحفظنا اجمعين، يعني ان شاء الله ترجع هاي البلدان افضل من قبل، هذا املنا. وشوفكم على خير بتحدي ثاني. شنو بعد؟ بس حاولوا توصلون اكبر عدد من اللايكات، يعني اذا عجبتكم هاي الحلقه، ان شاء الله تكون عجبتكم ونالت على رضاكم. ان شاء الله القادم افضل. السلام عليكم ورحمه الله وبركاته.